اے حال ہے موسم دا، اے ݙیکھ۔ کل اتھاں ملتان دھپ ہئی، اتھاں حال اے ہے جو کلہوکی آہدے پئن دھپ ہی کائنی نکلی، کائنی۔ کل اتھاں اینجھی سوہݨی دھپ ہئی، ݙو ݙینہوار اساں سکون دے اتھاں گزاری ہے ملتان۔ تے ہݨ ݙیکھو اتھاں حال اے چیک کرو، دھپ کائنی۔ چھوہرو میکوں صحیح ہک ڳالھ ݙسائے اڄ۔ میکوں سچ سچ ݙسو، اے سورج اتوں کون چوری چا آئے؟ ݙٹھے وے، مردے ہیں اساں ٹھنڈ کولوں۔ پچھوں ݙیکھو، کپڑے ساݙے نہیں سکدے۔ ہوا اتنی ٹھڈی گھلی کھڑی ہے کہ کپڑے تہاکوں ہلدے نظر آندے پئے ہوسن۔ اتنا ہوا ہے گھلی کھڑی ہے، ٹھڈی یخ ہے، اساں مردے ہیں۔ گیس ہی ختم تھی ڳئے ساݙا، لکڑی وی ختم تھی ڳئے۔ ہݨ کیا کریسوں اساں؟ صحیح صحیح ݙسو، دعوے وی تاں تساں چھوہرو تساں کریندے وے کہ چھوہریں کوں آہدے وے، "چاند ستارے توڑ لاؤں گا۔" میکوں لڳدے چاند ستاریاں دی بجائے تساں سورج چوری چا آئے وے۔ جلدی کرو، سورج ساݙا ݙیو، نہیں تاں اساں مردے ہیں پالے دے وچ۔ ݙٹھے وے، اے کپڑے میں دھوتن سویر دے، سجھ دا اے حال نام و نشان کائنی۔ اے میں تہاکوں ٻاہروں ݙکھینی آں، کھڑو۔ ٻی اے میں ٻاہروں دیوار تے سٹ آئی آں۔ او ݙیہدے پئے وے، او ݙیکھو، او کھڑن کپڑے۔ اڄاں مشین اچ ہی کھڑن تھئے۔ ہاں، ہاں، نیوی آندی توں نظر۔ میکوں پتہ ہے، میں احتیاط کرینی رہنی آں ایں ڳالھ دا زیادہ کہ۔ اچھا، میݙی ڳالھ سݨائے، اڄ جیڑھا نا میں شاپنگ جیڑھی کل کر کے آئی آں، میں جیڑھا نا ساری تہاکوں ݙکھیساں اڄ۔ تے جڑیے رہوائے ساݙی ویڈیو نال، ݙیکھو میں کیا کیا گھن کے آئی آں۔ تے ہک ڳالھ تے تساں واقعی میݙے اتے ٻہوں ہی خوش تھیسو، ٻہوں ہی خوش تھیسو۔ او کیڑھی ڳالھ ہے؟ او ہک ڳالھ ہے، راز ہے، اوں سامان دے وچ ہے۔ تے ولا جیڑھے ویلے میں ݙکھیساں تہاکوں، ولا میکوں کمنٹ اچ ضرور ݙسیسو کہ میں اے چنڳا کیتے یا کائنا۔ سردی اتنا ہے، کیا ݙساواں تہاکوں، ٻہوں سردی ہے۔ تہوں تاں میں چھوہریں کولوں پچھدی پئی ہاں، میکوں جلدی ݙساؤ، سورج ساکوں ݙیو ولا کے۔ تے ساݙے علاقے اچ کئی دھپ نکلے تے مردے ہیں، ساݙے منہ اچوں دھوئیں نکلدے پئن، ݙیہدے پئے کتنا ٹھنڈ ہے، شدید ٹھنڈ ہے۔ تے میں وی تھوڑی ہک لکڑ سٹی ٻیٹھی ہاں تے ہتھ سکیندی ٻیٹھی ہاں، میݙے کاٹھیاں ہی ختم تھی ڳئن۔ فیضو اڳلی ݙینہوار گھن آئے کاٹھیاں، او وی ختم تھی ڳئن۔ اللہ اللہ خیر صلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، welcome back my YouTube channel Bano Live Vlog۔ تو امید کرتی ہوں سب بہن بھائی خوش ہوں گے۔ الحمدللہ ہم بھی ٹھیک ہیں اللہ کے کرم اور فضل سے۔ جتنے بھی میرے بہن بھائی ہماری ویڈیو کو واچ کر رہے ہیں، اللہ پاک ان کو مال و رزق میں اضافہ فرمائے، پیارے نبی کے صدقے پر ڈھیر ساری خوشیاں عطا فرمائے، آمین ثم آمین۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تے اڄ ساݙی ویڈیو سکپ نہیں کرݨی۔ تے امید کرنی آں ساری میری ویڈیو جیڑھی مکمل واچ کیتی کرو کہ میں 5 تے 6 منٹ تے کولوں اتے ویڈیو نہ پیساں ایندا، کیونکہ واچ کوئی نہیں کریندا اتنی لمبی ویڈیو۔ تے جڑی رہوائے ساݙی ویڈیو نال۔ ݙیہدے پئے وے دھواں نکلدا۔ میں جیڑھی شاپنگ کر رہی ہاں، میں اڄ تہاکوں شاپنگ ݙکھینی آں۔ تے ویڈیو کوں سکپ بالکل نہ کرائے۔ ٹھنڈ اچ اساں اتنا، مطلب کہ سردی اچ ویڈیو بݨینے آں تہاݙے واسطے، تساں واچ ہی نہ کرو، ݙکھ لڳدے۔ تے ویڈیو دے نال جڑے رہو۔ تے پہلے تاں اے بیگ گھدا ہاسے اساں، گھدا لنڈے توں ہئی۔ ݙیہدے ہوسو اکثر یوٹیوبراں دے ویڈیو کہ او ویندن وݙے وݙے دکانیں توں چیزاں گھندن، شاپنگ کریندن، تے تساں شوق نال انہاں دی ویڈیو ݙیہدے وے۔ تے غریبیں دی ویڈیو کوئی نہیں ݙیہدا، کیونکہ او انہیں اچ تھوڑی جان کائنی ہوندی۔ ہک تاں انہیں کولوں ہک سواری کائنی ہوندی جو اݙے ونڄن، اݙے ونڄن ولاگ بݨاون۔ تے عورت دے جیڑھے نا، عورت جیڑھا ولاگ بݨیندی، او ہوندا میکسیمم گھر دا ہی ہے۔ اگر شہر بازار ونڄے سہی تاں اوکوں تھوڑی ہک عجیب فیلنگ تھیندی ہے کہ او آہدی میں کیویں بݨاواں ٻنہیں دے سامݨے ویڈیو۔ لیکن میں کجھ تھوڑی موڑی جیڑھی جتنی تھیندی ہے بݨا گھندی ہاں، تے پلیز سپورٹ کیتا کرو، جتنا تھی سڳے سپورٹ کیتا کرو ساݙی چینل کوں، ساݙی ویڈیو کوں پورا واچ کر کیتا کرو۔ میں ہاں سادی سودی جٹݨی مٹݨی ہوندی ہاں۔ اچھا، اے سب توں پہلے تاں میں اے رحمان واسطے ہک کوٹ گھدے۔ امان اللہ ہک کوٹ اپݨا پا ڳئے، سردی ہے، اوندے میں پہناں، اوندے جرسیاں کائناں میرے ٻالیں دیاں۔ ہک اے گھدی ہے میں جرسی، اے ݙے۔ میکوں کمنٹ سے ݙسائے صحیح ہے یا کائنا۔ اچھا، ہک اے گھدی ہے۔ تے ٻیا تھی ڳیا ماہنور فاطمہ دی ہک میں جتی گھدی ہے۔ ماہنور فاطمہ دا ہک چھوٹا ہک شوز گھدے میں۔ اے ݙیکھے۔ اے میری پسند آئے پیا۔ اے شوز گھدے میں۔ اچھا، ٻیا سب توں وݙی ڳالھ اے ہے، میں تہاکوں ہک ٻی ڳالھ ݙسینی آں۔ ݙو بیٹیاں دے کپڑے گھدے میں، او درزاݨی کوں ݙتے میں۔ بقایا ہݨ نکے ٻالیں دے کپڑے ہن، او میں تہاکوں ݙکھیندی آں، شیئر کریندی آں۔ جیڑھے ویلے درزاݨی کولوں سویج آسن کپڑے، او وی میں تہاکوں ݙکھیساں۔ ٻئے بیٹے میݙے آکھے میں اتھاؤں گھنساں امی کپڑے اپݨے پسند دے، ول میں آکھے چلو تیکوں اتھائیں گھنا ݙیساں اپݨے پسند دے۔ اڄ کل دے ٻال ہن، آہدن اپݨی پسند دے کپڑے پاؤں اساں۔ تے ول میں اوندے، چلو میں کہ توں اپݨی پسند دے گھن گھنی اتھاں۔ بیٹیاں دا گھدے میں درزاݨی کوں ݙے آئی آں، جیڑھے ویلے چیساں تہاکوں ݙکھیساں۔ تے ہک جرسی لنڈے توں میں گھدی ہے ماہنور فاطمہ واسطے، او ٻاہروں میں دھو کھڑائی ہے جرسی۔ میں کہ سک آوے، ولا تیاری وی کرݨی سے اساں ونڄݨ واسطے، سندھ ونڄݨے سے۔ تے تہاکوں سب توں زیادہ شاپنگ کائنی، شاپنگ ایہا ہئی چھوٹی موٹی ہے کیتی میں جیڑھی۔ تہاکوں پتہ ہے حالات پورے سورے ہن۔ جیڑھا بندہ مزدوری کریندے او گھر دے پوری نہیں تھیندی انہاں دی تاں۔ اے تاں میرے بے نظیر والے پیسے میں لکائی پئی ہامی تے میں ولا اپݨے ٻالیں دیاں کجھ گھدے نے، یقین کرے میں اپݨے واسطے ہک شے نہیں گھدی۔ روح آہدا پئی ہے گھنݨ تے لیکن گنجائش کائنی۔ تے میں ہک ڳالھ تہاکوں ٻئی ݙساں، غور نال ذری توجہ نال سݨائے۔ تے میں جیڑھا نا میری بیٹی دی ایہا ہے پئی جٹھانی ہے پئی شدی، او مطلب کہ اوندا گھر والا فوت تھی ڳئے تے اوندے ݙو ٻچے ہن چھوٹے۔ تے اوندا اڳوں پچھوں اوندا وی امی ابو کائے نی، نہ اوندا بھیݨی ہے، کوئی وی کائے نی اوندا ایں دنیا تے۔ صرف او اتھائیں حالی ٻیٹھی ہے، مطلب کہ میری جتھاں میں اپݨی بیٹی دی منگنی کیتی ہے، اتھائیں اوندی جٹھانی تھیندی ہے۔ تے اوندے نکے نکے ٻال ہن، پرسوں لیوان میرے نال ویڈیو کال تے الائے نے۔ تے یقین کرائے، ملتان ونڄݨ کولوں پہلے انہیں میرے ویڈیو کال تے الائے۔ تے انہیں ٻالیں دے شیدیں دے کپڑے کائنی ہن۔ تے ٻال جیڑھا ہے نا، او بوچھݨ اچ چھوٹا جیہاں ٻال ہے۔ تساں پچھلے ویڈیو ݙٹھا ہوسی یا نہ ݙٹھا ہوسی، اوندا آپریشن میں کروایا ہئی، اتھائیں تھیا ہئی۔ ساݙے اچھے ویورز ہن جنہیں ساݙی سپورٹ تھوڑی کیتی ہئی، انہیں سپورٹ کیتی ہئی، میں اوندا آپریشن کیتا ہئی، اوندا آپریشن دی وجہ، آپریشن تے ٻال ہی تھیا ہئی۔ تے او شدے یتیم چھوٹے چھوٹے ٻال ہن پئے، انہیں واسطے میں جیڑھے ویلے ݙٹھے ویڈیو کال اچ تاں یقین کرائے میں گھنݨے اپݨے چیزاں نے ول میں نہیں گھدیاں۔ جیویں بازار ڳئی کھڑی ہامی، فوراً میں ونڄ کے اوں نکڑے واسطے کپڑے گھدن۔ کیا گھدن؟ میں تہاکوں ݙکھیندی ہاں۔ زیادہ جتنا تاں میری پھر ہے، میں اتنا ہی گھدن۔ میرے کولوں زیادہ پھر ہووے تاں میں زیادہ ہی گھن کے ونڄاں۔ یقین کرائے، ایں معاملے تاں میں اتنا نرم دل ہاں تاں میں دی اللہ سئیاں میکوں اتنا ݙیوے تاں میں اینجھے بندیاں دی سپورٹ کر سڳاں جیڑھے حقدار ہن پئے۔ تے اے میں اوں نکڑے چھوہر، نکڑے واسطے کچھے گھدن لنڈے توں۔ اے ݙیہدے پئے وے سلواری موٹیاں ہن پیاں، گرم ہن۔ اے میں ترے اوندے واسطے گھدن۔ تے اے تاں ماہنور فاطمہ دے ہن۔ اے جراباں ماہنور فاطمہ نے، اے ݙکھایا نہیں میں تہاکوں۔ اچھا، اے اوں نکڑے چھوہر دے ہن پئے کپڑے۔ تے اے میں گھدن گرم، ہک سوٹ گرم گھدے می، سردیاں دے حساب نال گھدے می۔ اوں بالکل نہ او کچھی پاتی پئی ہئی چھوہر، صرف اوکوں ماں پتہ ہے ہک پتلا جیہا بوچھݨ ہے، اوہا لپیٹی پئی ہئی چھوہر کوں۔ چھوہر اتنا چیکدا پیا ہئی، میکوں بڑا ہی ترس آئے۔ تے او جیڑھی نا جیڑھی اوندی امی ہے نا، والدہ ہے اوندی، اوں نکڑے چھوہر دی، تے او میکوں امی سݙیندی ہے۔ تے جیڑھے ویلے او امی سݙیندی ہے تاں یقین کرائے میݙے دل اچ وی ہک اٹھدی ہے، آہ اٹھدی ہے، میں دیاں ݙیکھ، اے وی تاں کہیں دی دھی ہے، دھی بھیݨ ہے پئی۔ ایندا کوئی کائنی، اوں آکھے میکوں امی بݨا ڳئن۔ پچھلے ویڈیو تساں ݙٹھا ہوسی یا نہ ݙٹھا ہوسی، اوندا آپریشن میں کروایا ہے، اوندا بیٹا تھیا ہے۔ تے اوندی ڳالھ میں ٻیٹھی کرینی آں۔ تے اے اوندے بیٹے واسطے میں گھدے، ہک سوٹ اے ہے تے ہک اے ہے سوٹ۔ تے میکوں کمنٹس اچ اے ضرور ݙسائے کہ میں اے چنڳا کیتے یا کائنا۔ اے اوندے بیٹے واسطے میں گھدن، اوندے بالکل شدے دے کپڑے کائنا ہن، اے ݙیکھے یتیم ٻچے ہن پئے۔ چلو، اللہ پاک ساݙے اتے وی رحم کرے، انہاں دے اتے وی رحم کرے، اللہ پاک ہر مسلمان تے رحم کرے جیڑھے ہی تے یقین کرے جتنے ݙیہدے ٻیٹھے وے، انہیں بندیاں کوں سپورٹ کیتا کرو جیڑھے حقدار ہن۔ اے ݙیکھ، اے اوندی، اے پینٹ ہے پئی۔ اے میں ݙو سوٹ گھدن، اے تقریباً ہن 1200 دے ݙوہائیں سوٹ ہن۔ میں اپݨی کشے نہیں گھدی، میں اوں ٻچے واسطے گھدن چا۔ چلو میں کہ میں تاں وݙی ہاں، گزارا کر ویساں، لیکن او معصوم ٻچہ ہے پیا، اوندے کپڑے کائنا ہن پئے، بڑا میکوں ترس آندا پیا ہے۔ ول میں اوندے واسطے گھدن چا۔ میں اچھا کیتے یا کائنا، میکوں کمنٹ اچ ݙسائے۔ ڳئی، ایہے ترے کچھے گھدے می، اوندے ݙو سوٹ نکڑے دے گھدے می، ماہنور فاطمہ دی جتی گھدی می، تے اپݨے بیٹیاں دے ݙو ایہے گھدے می، مطلب کہ کوٹ گھدے می گرم۔ بس ایہو کجھ شاپنگ ہئی چھوٹی موٹی۔ تے امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ تے جتھاں وی میݙے ݙیکھݨ والے سبسکرائبر ہن، جتنے بھیݨ بھرا میݙی سپورٹ کریندے پئن، اللہ انہاں کوں دھرے ݙیوے، دھرے ݙیوے، دھرے ݙیوے۔ اللہ پاک انہاں کوں دھرے ݙیوے، انہاں کوں سلامت رکھے، خوش رکھے، انہاں کوں اللہ پاک انہاں دے مال و رزق اچ اضافہ فرماوے۔ آمین ثم آمین۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ۔ اللہ حافظ۔ سارے چھوہریں نال ناراض تھئی ہاں میں۔ اے ݙیکھ، سورج میݙا ولا ݙتے نے، سورج نکلیا کھڑے ماشاءاللہ۔ ݙیکھ ہݨ موسم بالکل صاف تھی ڳئے۔ اے ݙیکھ، نظردے پئے جھڑ، کݙو کݙو جھڑ کائنی۔ شکر ہے چھوہریں میݙا آکھݨ تاں منیے۔